لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 27-كۈنى، ۋەتەنداش. ئەندىكى ماۋزۇ مۇنداق. يۇقىرىقى ۋەدىمىز، ئاۋۋالقى بەرگەن ۋەدىمىز بويىچە، ۋەتەنداشلار، ئامېرىكا ئاۋازى سۆھبەت پروگراممىسى. سەنئەتدار ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ۋە ئۇرۇشتىن كېيىن ياپونىيەنى قايتا قۇرۇش جەريانى ۋە ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتى توغرىسىدا توختالدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغىنىمىز شۇ خەۋەرنىڭ ئۈچىنچى قىسمى، ۋەتەندىشىم. نۆۋەتتە ئامېرىكا بىلەن ياپونىيەنىڭ مۇناسىۋىتى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ئاخىرلاشقان چاغلاردىكى گېنېرال ماكئارتۇرنىڭ ياپونىيەدە تۇرۇپ، ئىقتىسادىي قۇرۇلۇش بىلەن شۇغۇللانغان چاغلىرىغا ئوخشىمايدۇ. ئامېرىكا بۈگۈنكى كۈندە مەبلەغ، بايلىق سېلىش ۋە سىياسەت ئارزۇلىرى بويىچە ئاسىيا جەمئىيىتىنىڭ تەرەققىياتىغا ياردەم بېرىش نىيىتى بارمۇ يوق؟ سابىق باش ئەلچى، نۆۋەتتە سېناتور ۋىليام خاگېرتى بۇ مەسىلە ئۈستىدە توختالغاندا، ئويلانمايلا مۇنداق كۆرسەتتى. جاۋاب شۇكى، ئامېرىكىنىڭ بايلىقى بار، مەبلىغى بار، ئارزۇسى بار. يەنى ئاسىيا جەمئىيىتىگە ياردەم قىلىشتا ئامېرىكىنىڭ ھەممە نېمىسى بار. مەن ئۆزۈمنى ئالسام، ئامېرىكا دۆلەت مەجلىسىدە كېڭەش پالاتاسىنىڭ سېناتورى بولۇش سۈپىتىم بىلەن بۇ ئىشنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن پۈتۈن تىرىشچانلىقىمنى ئىشقا سالىمەن. يەنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىياغا كىرىش كېرەك. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاسىيا جەمئىيىتىگە ياردەم بېرىش كېرەك. بۇ ياردەم ئېغىزاكى ياكى بايانات ياكى سىياسەت خاراكتېرلىك ئەمەس. سىياسەتنىڭ ئەمەلىي جەريانى، ئەمەلىي ھەرىكىتى بىلەن ياردەم بېرىش، ماددىي ياردەم بېرىش، بايلىق ۋە ماددىي كاپىتال بىلەن ياردەم بېرىش ئاسىيا جەمئىيىتىگە. نېمە دەيدۇ سېناتور خاگېرتى؟ مەن بۇنى پۈتۈن تىرىشچانلىقىم بىلەن قوللايمەن دەيدۇ. دېمەك، ئامېرىكا ئاسىياغا كىرىشى كېرەك. ئەسلى ئامېرىكا ئاسىيادا. ئاسىيادا ھېچقاچان ئايرىلىپ كەتكىنى يوق، لېكىن ئاسىيا جەمئىيىتىگە مۇشۇنداق كۆڭۈل بۆلۈش كېرەك دېدى. سېناتور خاگېرتى سۆھبەت جەريانىدا جۇڭگوغا مۇناسىۋەتلىك مەسىلىلەردە ئۆزىنىڭ كۆز قاراشلىرى توغرىسىدا توختالدى. جۇڭگونىڭ كەلگۈسى بىر دېموكراتىك جۇڭگو بولۇپ قۇرۇلۇشى مۇمكىنمۇ؟ ياكى بىر پارتىيە ھۆكۈمرانلىقى ئاستىدا جۇڭگو دېموكراتىيەنىڭ مەۋجۇتلۇقى ۋە يوشۇرۇن كۈچى بولۇشى مۇمكىنمۇ؟ سېناتور خاگېرتى بۇ توغرىدا مۇنداق كۆرسەتتى: بىز ئاۋۋال تونۇپ يېتىشىمىز كېرەككى، نۆۋەتتە جۇڭگودا جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىك قىلىۋاتقان سىياسىي ھاكىمىيەت بار. بىر مۇستەبىت سىياسىي تۈزۈم، دېموكراتىيە ئۇقۇمى ۋە سىستېمىسى بىلەن ھەرگىز چىقىشالمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئۇلار، يەنى جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە خوڭكوڭدا دېموكراتىيەنى تازىلاشقا تىرىشچانلىق كۆرسىتىۋاتىدۇ. بىز خوڭكوڭ خەلقىنى قوللاش ئۈچۈن ئورنىمىزدىن دەس تۇرۇشىمىز لازىم. جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئىچكى، تاشقى يۇقىرى بېسىملىق سىياسىتىگە قارشى تۇرۇشىمىز كېرەك. جۇڭگو پۇقرالىرى توغرىسىدا سېناتور خاگېرتى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پۇقرالىرى ھەم بۇ نۇقتىنى تونۇپ يېتىشى لازىم. مەن جۇڭگو خەلقىدىن خاتىرجەم بولالمايۋاتىمەن. ئۇلار بېسىم سېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتىدىن خاتىرجەم بولالمايۋاتىمىز. ئۇلارغا بېسىم سېلىۋاتقان جۇڭگو كومپارتىيەسى ھاكىمىيىتىدىن خاتىرجەم بولالمايۋاتىمەن. مەن جۇڭگو پۇقرالىرىغا چوڭقۇر ھېسداشلىق قىلىمەن. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى يېڭى پەن تېخنىكىدىن پايدىلىنىپ، تەدبىر قوللىنىپ، جۇڭگو خەلقىنى نازارەت قىلىۋاتىدۇ. كىشى بۇنىڭدىن خاتىرجەم بولالمايدۇ. خاگېرتى مۇنداق كۆرسەتتى، سېناتور خاگېرتى مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە جۇڭگو مەسىلىسى توغرىسىدا ئامېرىكىدا ئىككى پارتىيە ئورتاق تونۇشقا كېلىپ بولدى. ئامېرىكا ياپونىيە مۇناسىۋىتى. ياپونىيەنىڭ ۋەزىرى گۇەن يىۋې ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن بىلەن تۇنجى قېتىم كۆرۈشكەن چەت ئەل رەھبىرى بولۇپ ھېسابلىنىدۇ. ياپونىيە ۋەزىرىنىڭ بۇ قېتىم ئامېرىكىنى زىيارەت قىلىشنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. داۋامىنى كېيىنكى ساندا ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.